السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى ثالث ابتدائي نيفو سي او 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال ليغ ان دوكيمون غادي نشوفوا فيه لابول. إذا كما تشوفوا في هذا ليغ ان دوكيمون عندنا هاد لابول. نحاولوا نقراو شنو عندنا مكتوب هنايا في هاد la fiche d'identité. Classe, oiseau qui fait partie de la famille des gallinacées. Lieu de vie, on trouve des poules partout dans le monde. Aujourd'hui, on les trouve dans nos fermes. Ils vivent en bande dans le poulailler avec les coqs, les dindons, les pintades. Peau, un plumage, reproduction ovipare, nourriture, la poule pécourt, elle est omnivore, elle se nourrit de céréales, de vers et d'herbes. Mâle le coq, femelle la poule, petit le poussin, crie elle caquette, le coq chante, ce qui nous donne des œufs, de la viande, des plumes. وعندنا كما تشوفوا تما عندنا بلوم واحد ديسان ديال هاد لابول هادي. عندنا كما تشوفوا عندنا لي بلوم، عندنا إيل، عندنا بات، دوا، أوي، أوغيون، بيك، كريت، باربيون. دونك هادشي هادي قلنا سي اون فيش ديدونتيتي اللي هنا هضرنا على لابول. دابا غادي نحاولوا ان شاء الله نمشيو نجاوبوا على لي كيسيون. بالنسبه للسؤال الاول قال كو ريبريزونت سو دوكيومون. دونك سي اون فيش ديدونتيتي. السؤال الثاني ولا دوزيام كيسيون كي سون لي بارتي كي كومبوز سو دوكيومون. Ce document se compose de deux parties, le texte et le schéma. إذا كان عندنا le texte ou le schéma. وبالنسبة troisième question, combien de rubriques comptes-tu dans le document? Donc شحال عندنا ديال les rubriques؟ فيها 10 rubriques. Ce document est composé de 10 rubriques. نمشيو للجيكسبلوات. بالنسبة للسؤال الرابع، quel animal est présenté dans cette fiche d'identité? Donc شكون عندنا هنايا؟ عندنا la poule. إذا c'est la poule. Cinquième question, où vit la poule? فين تعيش؟ إذا تعيش. On trouve des poules partout dans le monde. Ils vivent dans les fermes. تعيشون في les fermes ولا dans le poulailler. بالنسبة للسؤال السادس، sixième question, de quoi la poule se nourrit-elle? علاش تتغدى؟ شنو تتاكل؟ Il se nourrit de céréales, de vers et de graines ولا كذلك d'herbes. Huitième question, désigne le mâle de la poule et son petit. Donc le mâle ديالها هو le coq ou le petit ديالها ou le petit. Donc septième question هو qu'est-ce qu'un animal ovipare؟ شكون هو ovipare؟ ovipare هو تنقصدو به اللي تيولد. إذا بايوض هو اللي تيبيض. إذا هذاك هو ovipare. C'est un animal qui est né à partir d'un œuf. Huitième question, désignez le mâle de la poule et son petit. Donc, شكون هو le mâle ديالها هو le coq ou le petit ديالها هو le poussin. Le mâle est le coq et le petit est le poussin. Neuvième question, pour quelle raison élève-t-on des poules dans une ferme? علاش تنربيو حنا الدجاج في les fermes ديالنا ولا إذا on élève les poules pour les œufs. علاش؟ باش يعطيونا البيض، باش يعطيونا كذلك la viande. Avoir des poussins et aussi pour leur viande. Donc هادو هما لي كيسيون اللي كانوا عندنا في الدرس هذا ديال لي غان دوكيومون. شفنا فيه لا بول، قلنا سي اون فيش، شفنا فيه واحد لا فيش ديدونتيتي ديال لا بول. اذا نتمنى تكونوا فهمتوا هذا الدوكيومون هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارطاج ديال لا فيديو اكيد الى عجبكم.
اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغا شي درس جديد من الدروس اللي كنقدمو في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو الlien ديالها في لا boîte description، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله، إلى اللقاء.